ٻہوں خوبصورت پروگرام تے مبارکباد دے مستحق ہن انتظام کرݨ والے تمام احباب۔ میلے لڳدے رہسن، بڑا مشہور کلام ہے، پتہ ہے ول ساݙے میل تھیسن یا کائنا تھیسن۔ مختصر حاضری، بس ایویں ݙو ݙوہڑے تے ݙو غزلاں۔ کوئی اگر مختصر آکھو تاں مزید کر ݙینا۔ ایں سک دیاں نسکاں کیا پچھدیں، ہتھوں داروں درد ودھا ݙیندے۔ واہ، واہ۔ ایں سک دیاں نسکاں کیا پچھدیں، ہتھوں داروں درد ودھا ݙیندے۔ ہر پاسوں ٹوک ٹݨوکاں ہن، ہر ہک دا ٻول وݨا ݙیندے۔ اے سرائیکی دا بڑا خوبصورت ایریا ہے۔ واہ، واہ۔ تاں میں آکھا کہ او جیہے لفظ لکھ ونڄاں جیڑھے سمجھدار لوگ انہاں سمجھن۔ واہ، واہ، واہ جی۔ تاں او عام الفاظ نہ ہوون جیڑھے عام ٻولے ویندن۔ ہر پاسوں ٹوک ٹݨوکاں ہن، ہر ہک دا ٻول وݨا ݙیندے۔ نہ سک سکوت سدھ لاندی ہے، نہ پیر فقیر دعا ݙیندے۔ او بھال غضنفر نہ بھالے، او بھال غضنفر نہ بھالے، لقمان مریض مکا ݙیندے۔ مہربانی سائیں۔ اساں ازلوں بے وس لوکیں دا، اساں ازلوں بے وس لوکیں کوں وس پنݨ دا چج نہیں آیا۔ اساں ازلوں بے وس لوکیں کوں وس پنݨ دا چج نہیں آیا۔ تس وڳدی نیں توں وانجی ڳئی، تس پنݨ دا چج نہیں آیا۔ اݨ کھٹ سوغاتاں چلدیاں وچ، بس پنݨ دا چج نہیں آیا۔ چٹے وال غضنفر تھی ڳئے ہن، خس پنݨ دا چج نہیں آیا۔ چٹے وال غضنفر تھی ڳئے ہن، خس پنݨ دا چج نہیں آیا۔ اور غزل ہے کہ ہوش کر نہ نیویاں کوں مار مونڈھے۔ ہوش کر نہ نیویاں کوں مار مونڈھے۔ ہار ڳئے دنیا تے کئی اوتار مونڈھے۔ اور اے جہیں جثے دی مک ڳئی آس کت، اے جہیں جثے دی مک ڳئی آس کت۔ ہلدیں چلدیں ݙیندے ہن کڑکار مونڈھے۔ اور تیݙے ٻاجھوں کہیں دا سر ٻاہیں تے آوے، اللہ کرے تھی ونڄن بیکار مونڈھے۔ تیݙے ٻاجھوں کہیں دا سر ٻاہیں تے آوے، اللہ کرے تھی ونڄن بیکار مونڈھے۔ اور مولا کر ݙے روزیاں ہݨ سوکھیاں۔ آمین۔ مولا کر ݙے روزیاں ہݨ سوکھیاں، روز دیاں ڈھوئیاں توں ڳئے ہن ہار مونڈھے۔ اور مار ٻیٹھاں مونڈھا سانول چڑھ پیئیں۔ مار ٻیٹھاں مونڈھا سانول چڑھ پیئیں، یاراں کوں کیا نئیں مریندے یار مونڈھے۔ مار ٻیٹھاں مونڈھا سانول چڑھ پیئیں، یاراں کوں کیا نئیں مریندے یار مونڈھے۔ اور پڑ تے آخر جیتیاں کوں ہار ہے۔ پڑ تے آخر جیتیاں کوں ہار ہے۔ ہار ڳئے کھیݙاں سبھے کھݙکار مونڈھے۔ اور بھوئیں تے ساݙے پیر وی ٹکدے نہ ہن۔ بھوئیں تے ساݙے پیر وی ٹکدے نہ ہن، جݙاں کھمب کتڑیاں دے ہن اݙکار مونڈھے۔ اور توں غضنفر مونڈھیاں تے بار ہیں۔ توں غضنفر مونڈھیاں تے بار ہیں، آخری منزل ہے تیݙی چار مونڈھے۔ توں غضنفر مونڈھیاں تے بار ہے۔ مونڈھیاں تے بار ہے۔ واہ، واہ۔ توں غضنفر مونڈھیاں تے بار ہیں، آخری منزل ہے تیݙی چار مونڈھے۔ آخری منزل ہے تیݙی چار مونڈھے۔ اگر ذوق ہووے تاں ہک اردو دی غزل سݨا ݙیواں۔ جیو، جیو۔ بس شعر میں آخری تک غور کریسو تو والا آخری شعر اچ میں کئی شے پا چھوڑینداں، نہ اتنا۔ میں وی پڑھا ہے، میں وی پڑھا، اللہ تیری زندگی رکھے، آخری نہیں، میں وی پڑھا ہے، بس یہ۔ دانستہ ہم نواؤں کے ہاں دل کو چھوڑ کر۔ اچھا۔ صابر انصاری، دانستہ ہم نواؤں کے ہاں دل کو چھوڑ کر، لو جا رہا ہوں آپ کی محفل کو چھوڑ کر۔ اور راہوں کی مشکلوں سے، راہوں کی مشکلوں سے نئے راستے نکال۔ راہوں کی مشکلوں سے نئے راستے نکال، منزل نئی تلاش کر منزل کو چھوڑ کر۔ منزل نئی تلاش کر منزل کو چھوڑ کر۔ اور کر دو جہاں میں مہر و محبت کو سربلند۔ کر دو جہاں میں مہر و مروت کو سربلند، سب فرقہ واریت کے مسائل کو چھوڑ کر۔ اور اکتا کے جا رہے ہیں جو پیاسوں کی، اکتا کے جا رہے ہیں جو پیاسوں کی بھیڑ سے، اکتا کے جا رہے ہیں جو پیاسوں کی بھیڑ سے، پیاسے مریں گے دشت میں ساحل کو چھوڑ کر۔ اور کس قدر خون ریز ہے عادل کا فیصلہ، کس قدر خون ریز ہے عادل کا فیصلہ، قاتل بنا ہے قوم کا قاتل کو چھوڑ کر۔ قاتل بنا ہے قوم کا قاتل کو چھوڑ کر۔ وہ مجھ سے منحرف ہے مگر حق شناس ہے۔ وہ مجھ سے منحرف ہے مگر حق شناس ہے۔ ایک روز لوٹ آئے گا باطل کو چھوڑ کر۔ ایک روز باطل کو چھوڑ کر۔ وہ مجھ سے منحرف ہے مگر حق شناس ہے۔ ایک روز لوٹ آئے گا باطل کو چھوڑ کر۔ اور حیرت ہے تیرے شہر کے حاتم کی سوچ پر۔ حیرت ہے تیرے شہر کے حاتم کی سوچ پر، دولت لٹا رہا ہے جو سائل کو چھوڑ کر۔ اور باقی تو وہ ہے سارا غضنفر میری طرح۔ باقی تو وہ ہے سارا غضنفر میری طرح، چہرے پہ ایک چھوٹے سیاہ تل کو چھوڑ کر۔